آسمانن بارش بند کر یا مختلف شکل من عذاب یہ کمی وجہ ات کیا چھو ریزن اچھ ساری ونان آز ہے داو گو ہے رودو چھن پیا ون تو بیچے اس تھوئیت نیٹس کو نظر سنم واتر سب کار دیا اس کار یعنی کار کھائی سے اوبر تو کار پی رو مگر اس چھو مسلمان اسی آئی سانی رہبری خالتا مقدس کتاب قرآن مقدس اگر اس ات قرآن مجید اس پرسو اگر اس انکن سورن مطالق کرو اس بچو اللہ تعالیٰ ہن چھو پنج بین قومن ہنسی ذکر کرو یہ حال چھنو اوز کیا بلکہ چھو امی پروٹ چھو گو موتی قومی لوت چھا قومی نوح چھا قومی آد چھا قومی سمود چھا قومی سبا چھا ین قومن تینا فرمانی کر اللہ تعالیٰ سن دستور چھو اللہ تعالیٰ ہن کر تیم پنس عذاب اسم مبتلا اور ایستی چھو پروردگار واضح وانا اگر تو سورہ شورا آیت نمبر ترہ کھولیو بدیم ریفرنس اور بکر تو ابروٹ گئی تھوڑا اشار گیری پڑ جو اصل پوٹ دیجو نظر سورہ شورا آیت نمبر ترہ اللہ تعالیٰ فرما وما اصابکم من مصیبہ یہ کیسا تو مصیبت یہ ونچو سو داوک کی شکل منچا سو واو کی طوفان کی شکل منچا سو سہلاب کی طوفان کی شکل منچا سو کرونا وائرس یا کان کی وبائی بیمار ہن شکل منچا سو آسمان پر ڈوٹ یا کان برساونے کی شکل منچا سو کنی بیمار مز مبتلا گسن شکل منچا یس تی مصیبت تو یہ ونچو رب کرن بیان فرماون پھابی ماں کسا بات ایدیکم یاسا چو توہندین اتنہوز کمائی یاسا چو توہندین اتنہوز کرتو یم کی وجہ توی کا مصیبت یون چو گونا ڈکلیر گونا واضح وہ مسلمان کا اسمائی مانوی ہے داو کیس گو ہے رود کیس گو باگ ہے عذاب کیا اچھو قرآن واضح وانن اللہ تعالیٰ نے فرموی یہ چھون بسیونو توی ظلم کرن کیا ان کسی ایس خیال قادر خدا صاحبہ ایس کیا کرو تھی اللہ تعالیٰ واضح کرن دپن یہ کیسا مصیبت چو یہ چو تو یہ من تو ہنس نہیں عملان ہم بادل یہ تو برا عمل کرن چو بنا چو کرن نافرمانی چو کرن چو ایم کچھ بادل مگر پت فرماوان وَيَعْفُوا عَنْ كَثِيرٍ بسیو تو یہ واریا معاف تھی کرن سہر سی پر چیسے انہوں پکڑ کرن آئے میانیو بندو یم توی گناہ یم توی گلتی یم توی نافرمانی کرن چو اگر بو توہنزان گلتیان اگر بو توہنزان برائین پیٹ پکڑ کرن ایکس گلتی تو برائی تو گناہ اس پیٹ تیل چون مقلن سورا چھو رب سن مہربانی وَيَعْفُوا عَنْ كَثِيرٍ بسیو واریا توی معاف کرن بشو توی واریا مگر وہی کیا چھو پروردگار اسی مہنی تیلی عذاب دیو اللہ تعالیٰ ہن کو بے جائی ذکر سورہ روم آیت نمبر 41 کھول جو گئے پروردگار فرماون زہر الفساد فی البر والبحر یہ کیا سا خشکی سمندر اندر یعنی زمین اس پر آب اس من فساد چفالن مفسروں کو بیان فساد مانے گو کانتی مصیبت چوتو یہ ون کانتی بھیمر جفالن کنی قسمو کانتی دعو کسین یا کم طریق کسین یہ کیا سا آب اس من یا خوشکی من فالن چو رب کرن بیان بیما کسا بات آئی دن نا یہ چھو لکن ہنجن اتن ہنز کا مائی ایتی کو ربن یہ بیان یہ چھو لکن ہنزن اتن ہنز یعنی چھو لکن ہنجن اتن ہنز کرتو پت کرن رب بیان دپن کیس عذاب کیسی سو دیوان لیو زیکہم
बदल जी अनिलो पुतुल ना होतै मज़ पुतुल ना होतै सजा यमन बुर अमल बदल इस्तो यम बुर अमल छु कारण अमिक तुल ना हो मज़ अमिक तुल ना हो अजाब क्या है ला अल्लाहुम यरजून ताकि तो यू बुर यो निश वापस ताकि तो यू गुनाह निश बाज ताकि तो यू नाफरमानी निश बाज खुदा सब छु मकसद जति हो तो यल बु कोई अजाब में मुब्तला कर हो तो ये गैस पाने एहसास तो ये तेरे पाने कच फिक्र तो ये यू पनिस बेबीस पाने मुशु तो ये त्रो यू खोर नेट पर काल किस मस्त वाला स्टाइल पाने नजर पाना बकते चुस गलती कारण इस इज्तिमाई गुना चा कारण या इस इनफरादी चा कारण रब दपन ये तो ये बो अजाब में मुब्तला कर हो ये तो ये बो पनिस कहरस में मुब्तला कर हो ला अल्लाहुम यरजून तो यू एम नाफरमानी निश्वा तोरा फिक्र वही क्या इच्छु ऐसे अजाब चल तुझत का समझे वन इस क्या इच्छु वन अजाब अस्म मुब्तला अच्छु वजूहात यह इच्छ सान्यान अतन हिन करतो